ها چئو. هينئر واري قسط ڏي تون مون کي، آئون موبائل وٺان. باقي الله جو قسم آهي، مٿي جيڪا قسط ايندي نه تنهنجي ڀيڻ جي واري، ها، اها آئون سڄي توکي ڏيندس. الله جو مون اڳي قسط ڏي بٽڻن وارو وٺي رهيو، هو ڪيڏانهن وئي؟ بٽڻن وارو مون ورتو نه، خراب ٿي ويو. مس مس ملي ٿي رنگ جي کي سائي تون کپايو ڇڏي. نه منهنجي راڻي، آئون توکي الله جو قسم توکي آئون ٽڪو به وٺي نه ته کٽ به وٺي نه ته هيئن کٽ ٽٽي پئي آهي، ٽي ٽي ڄڻا ڪهڙا سمهن ٿا. هي قسط مون کي ڏي منهنجي راڻي، ٺيڪ آهي؟ بس اڳ مون کان ملي ته ڏي. ها ڏي، پڏندي تون. ٻيو نه اشرف جو ڪرايو ڏجي رکي واري جو. ان جو آئون پاڻهي ڏيندو اٿئي ڪرايو. ها ڇورو ڏنگو آهي. ڊوائيداري کي ڏجي هي ڏند هي نه ڪندي وڃي چنپوڙو ماڻهو. پتو ئي ڪونه لائيندو اٿئي منهن وري. متان لڳي ويو ڪنا هوندا ته پريشر مان مون کي ڊوائيدارن جو. ٺيڪ آهي منهنجي راڻي. ها ها. چنپوڙو اٿارو هاڻي. ها کنيو اٿم. کنيو اٿئي ڀيڻ، اڳ ۾ به چنداسي ڪاڏي وساري هلي. گندڻي جا پير کنيو اٿم، کنيو. گندڻي ان ڦوڪير کي ته گهر ڇڏي ڏني آ. انهيء سان منهنجون وٺي دلون اٿئي، هڪ هي ته منهنجو سچي لکڻو اٿئي. چوڏهين چنڊ ڄڻي ڇڏيو اٿئي، هل پئسا وٺ. ويٺو آهي ڊوائيدار، ويٺو آهي، شڪر آهي الله جو، شڪر آهي الله جو. ويٺو آهي؟ نه ويٺو آهي، ڳالهائي ٿو. اي ابا، هي منهنجو ڪارڊ به چيڪ ڪجي، ڏس پئسا آيا آهن نه؟ اي چمپوڙو نه منهن ۾. تو ڏيکاريان ٿو، اسان ئي ڪڏهن ڪونه ڏسا جن. اي ابا، جلدي ڪر، ڏس وري رش نه ٿي وڃي. ها جلدي ڪر، ڇوري جي تورون نه، جلدي ڪر. مان جنا پئسا آڻي اي الله. ڏس ڏس آيا هوندو. اي چيڪ ڪر ابا، سولو چيڪ ڪر. اي ڏس خدا جو دنيا کي اهو ٿورو کڻي. اي ابا، صحيح چيڪ ڪجي وري اشرف ڪاوڙ ڪندو، ڪرايو به ڪونه ڏنو اٿم. ها انا ڪونه آيا آيا. ٻه ٽي رپيا کڻي وٺ. آجي ڪونه ڪٿان آيا؟ آيا ته کيسي ۾ ڪونه اچا. تنهنجي گهران ٿا اچن. بس کڻي ڪونه آيا. اي الله جو قسم ميسيج ميسيج آيو. اي ابا، آيو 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 ميسيج. هو گهر ڇڏيا ويا موبائل. هو کڻي اچ، پوء هو بٽڻ وارو آهي نه يار. نه هو کڻي نه. اي الله ابا، ائين نه ڪر. هي مهمان اٿئي نه، هي اٿئي. الله ڇا ٿيو؟ آيا ڪونهي آيا. مري پوندو. ٻيا به ڪارڊ چيڪ ڪرڻا آهن، اٿي. اي ٻيا ڪهڙا دادا، پئسا گهٽ ڪونه. اي ابا ڏس، آخري ٽڪا ڏسي. اي ابا ڏس، ٻي ماڻهو بيٺو آهي، هن کي چيڪ ڪرڻو. ٿڪڻي چيڪ ڪر، ٿوري ٿڪڻي. ها، مون کي ٻيون ٻيا ڪارڊ به چيڪ ڪرڻا آهن. اي چل هل، ٿورو پاڻي وهڻ مون دم. توکي چيم نه منو کي کڻي اينداسين، جڏهن کان چيو آهي سڀئي ڪوڙن. ڇوري جي سچي ته مون ڪڏهن نه ڪوڙ ويو آهيان، مون ته مٺو ٿي ويو، بس ٿورو سڀ مون کي حيران ڪيو. اي نه ڪرو.